I think it's that model is the very popular. إنها عصرية ومتداولة في السوق الجزائرية. سيارة RB hatchback في كوريا ليست متداولة بشكل كبير، أما في الجزائر يفضلونها. أظن أن سيارة RB hatchback من بين الماركات التي تسوق بكثرة في أوروبا والجزائر. إنها فرصة جيدة للجزائر. And Algeria. But it's good chance to Algeria. عندنا 500 واحد عامل اللي راه يعمل، وتعهد ان شاء الله باش يرفع عدد العمال الى 900 في من على اسابيع قليله نظن، يعني او اشهر قليله، يعني قبل الصيف. هو راه مضى كما قال السيد وزير الصناعه، مضى على un cahier des charges. هو محتم عليه باش يحترم ال cahier des charges، وما عنده حتى صالحه باش ما يحترموش. واحترام تاع ال cahier des charges هو la pérennisation تاع l'emploi، و il y a des étapes pour un taux d'intégration de plus en plus يعني important.